بۈيۈك بىرلىك پارتىيىسى رەئىسى مۇستافا دەستىجى 2018-يىل ھەققىدە توختالغاندا، شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇ مەزگىلدە مەدەنىيەت قىرغىنچىلىقى ۋە ئاسسىمىلياتسىيەگە دۇچار بولغانلىقىنى تەكىتلەپ، 2019-يىلنىڭ شەرقىي تۈركىستان ئۈچۈن ھەققانىيەت يىلى، ئادالەت يىلى ۋە ھۆرلۈك يىلى بولۇشىنى تىلەيمەن. يۈرەكلىرىمىز ھەر ۋاقىت ئۇلار ئۈچۈن سوقماقتا. بۈيۈك بىرلىك پارتىيىسى بولۇش سۈپىتىمىز بىلەن ئۇلار بىلەن بىرلىكتە نەپەس ئېلىۋاتقانلىقىمىزنى، ئۇلار بىلەن بىرلىكتە ياشاۋاتقانلىقىمىزنى بىلدۈرۈپ قويۇشنى خالايمىز، دېدى. مالايسىيا باش مىنىستىرى ماھاتىر مۇھەممەد بۇنىڭدىن بۇرۇن ۋاقىتلىق توختىتىلغان خىتاي بىلەن بولغان 20 مىليارد دوللار قىممىتىدىكى قۇرۇلۇش تۈرلىرىنىڭ مۇناسىپ شەرتلەر ئاستىدا داۋاملاشتۇرۇش ئۈچۈن سۆھبەت ئۆتكۈزۈش ۋاقتىنى بەلگىلىدى. مالايسىيادا خىتايچە نەشر قىلىنىدىغان شىڭچۇ خەۋەر تورىغا سۆز قىلغان ماھاتىر شەرقىي قىرغاق تۆمۈر يولى قۇرۇلۇشى ھەققىدە بىر مەزگىلدىن بۇيان خىتاي تەرەپ بىلەن مۇزاكىرە ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، لېكىن قايىل قىلارلىق بىر نەتىجىگە ئېرىشەلمىگەنلىكىنى بىلدۈردى. دۆلەت مىقياسىدا دىنىي ئىبادەتلەرگە قاتتىق چەكلىمە قويۇپ كەلگەن خىتاي دائىرىلىرى يۈنەن ئۆلكىسىدە تۇڭگان مۇسۇلمانلىرىغا تەۋە ئۈچ مەسچىتنى تاقىۋەتتى. خىتاينىڭ غەربىي جەنۇبىدىكى يۈننەن ئۆلكىسىدە ئۈچ مەسچىتنىڭ تاقىۋېتىلگەنلىكى خىتاي دائىرىلىرى تەرىپىدىن دەلىللەندى. لېكىن جامائەتنىڭ قولغا ئېلىنغانلىقى ئېتىراپ قىلىنمىدى. ۋېيشەن ناھىيەلىك تەشۋىقات بۆلۈمى قانۇنسىز ئىبادەتلەر سەۋەبلىك ئۈچ مەسچىتنىڭ تاقىلىپ، كېرەكلىك تەدبىرلەرنىڭ ئېلىنغانلىقىنى بىلدۈردى. خىتاي گېنېرال لۇ يۈەن خىتاينىڭ بىر ئامېرىكا ئاۋىياماتكىسىنى چۆكتۈرۈۋېتىشى بىلەن ئاۋىياماتكىدىكى 5000 كىشىنىڭ ھاياتىدىن ئايرىلىدىغانلىقىنى، ئىككى ئاۋىياماتكىنى چۈشۈرۈۋەتسە، ئۆلگەنلەر سانىنىڭ 10 مىڭغا چىقىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي گېنېرال لۇ يۈەن ئامېرىكا بىلەن خىتاينىڭ جەنۇبىي خىتاي دېڭىزىدىكى تالاش-تارتىشلارنى خىتاينىڭ ئىككى ئامېرىكا ئاۋىياماتكىسىنى چۆكتۈرۈۋېتىش ئارقىلىق ئاخىرلاشتۇرالايدىغانلىقىنى، لېكىن بۇنىڭ 10 مىڭ كىشىنىڭ ئۆلۈمىگە سەۋەب بولىدىغانلىقىنى بىلدۈردى. خىتاي بىلەن قوشنا دۆلەتلەر ئارىسىدىكى مۇداپىئە كېلىشىملىرى رامكىسى ئىچىدە خىتاي پاكىستانغا يۇقىرى تېخنىكىلىق بىر ئۇرۇش پاراخوتى ياساپ بېرىشقا باشلىدى. خىتاي گېزىتىنىڭ دۆلەت كېمە ياساش شىركىتىدىن نەقىل قىلىشىچە، بۇ كېمە شاڭخەيدىكى خۇدۇڭ جۇڭخۇا پورتىدا ياسىلىۋاتقان بولۇپ، خىتاينىڭ ئەڭ يېڭى تىپلىق ئۇرۇش پاراخوتى ئىكەن.